شامل بغض علی میری روح میں شامل علی علی تیرے دل پہ کفر کا پیرا ہے میری دردر میں ہر دم علی علی تو در در ٹھوکرے کھاتا رہا میرا ایک ہی در ہے علی علی تیرا شجرہ تجھ کو بتاتا نہیں میرا حسب نسب علی علی تو نام علی سے جل کر مرا میرے ورد میں شامل علی علی نعرہ حیدری بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائے فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظا وقائدم وناصرا ودلیلم وعینا حتا تسکنہو ارزق التوعا وتمتع اهو فيها طويلا يا رب محمد وال محمد صل على محمد وال محمد واجل فرج آل محمد بلند صلوات خدا بلند صلوات عزت زہرات سارے سارے اپنے بیماران دی شفا واسطے عزت بل فضل العباس تے بلند ترین صلوات صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات جنت للمؤمنین بلند صلوات و سلام علی سید الانبیاء والمرسلین برحمت مصطفی تبارک و تعالی فی کتابہ المجید و فرقانہ الحمید و قولہ الاحد بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ و کونوا مع الصادقین اما بعد بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی کلامہ المجید یا ایہا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فسعوا الی ذکر اللہ وذروا البیع ذلکم خیر لکم ان کنتم تعلمون اما بعد بسم اللہ الرحمن الرحیم قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من مات ولم یعرف امام زمانہ فقد مات میتۃ جاہلیہ صلوات بار الہ ذکر
نو قبول اور منظور فرما بانی مجلس دے عزت رزق اور بخت وچ اضافہ فرما آغا انجمن دے تمام اراکین دے عزت رزق اور بخت وچ خیر و برکت عطا فرما بار الہا جتنے حاضر بیٹھن بیمار نو شفا عطا فرما بے روزگار نو روزگار عطا فرما بے گھر نو گھر عطا فرما مقروض دے قرض ادا فرما اور سید ناصر بادشاہ اور اندی سیو محنت کے خرچ اخراجات مالک اللہ قبول اور منظور فرما میرے تو پہلے صاحبان دا پڑھیا میں حکیر دی نوکری بار الہا اپنی بارگاہ اچ عبادت شما لکھ دعا ماں دی کو دعا بار الہا ہادی مہدی امام برحق دے ظہور اچ عاجل فرما صلوات ایسی پڑھو جو دعا ماں مستجاب ہو جاویں اجازت ہے تو گفتگو دار ماشاءاللہ ایک فضائل دی لمبی فرشت گزری تو میں بھی آکے چلو حصہ بارگاہ معصوم میں چھو جا تو میری مرضی ہے کہ ایک مجلس سے چوس امام دے فضائل بیان کی تجامع جس امام دی وجہ تو گلاب چھ خوشبو ہے اس امام دی عظمت بیان کی تجاوے جس امام دی وجہ تو پھل چھ مٹھاس ہے اس امام دی عظمت بیان کیتی جاوے جس دی وجہ تو رات وچ اندھیرا ہے اور دن وچ روشنی چلو گل مقابی اس امام دا تذکرہ کراں جس امام دا صدقہ مومن لنگر کھا رہے جی تو اس امام دی عظمت میں سورہ جمعہ وچ آیت دے ترجمہ کر کے ایک جملہ میں مصائب دا پڑھنا چاہا چونکہ بعض دفعہ بندہ جیڑا بھی سورہ جمعہ دی تلاوت آیت کر دوں ذہن جو جمعہ دی نماز آن دی جو پیش نماز آن تو میں چاہنا فقط جمعہ دی جمع ذہن چنا آوے وارث جمعہ بھی ذہن چاہا یا ایوہ الذین آمنوا اے ایمان والو بڑا لطف توحید دے کلام دا اللہ جدو بھی گل کیتی ہے اللہ ایمان علی نال کیتی ہے بے ایمان علی اللہ نال کیتی ہے تھوڑے جی باب جی کو بو آندھا کھول لو بڑی گرمی ہو گئی ونڈو کھول دو چاہ توجہ چاہ نعرہ حیدری یا ایوہ الذین آمنو اے ایمان والو توجہ چاہ نصر بسم اللہ اے ایمان والو اذا جب نو دیا ندا دی جائے پکارا جائے لسلات نماز کے لیے میں یوم الجمعہ تھے جمعہ کی طرف سے بھائی منتظر جمعہ کی طرف سے تو پھر کرنا کہ فسعو دوڑ پڑو کس پاسے الہ ذکر اللہ اللہ کے ذکر کی جانا سنے سے ترجمہ بزر سارے ہیں پھر ایک باری سن لو وقت پاس نہیں کرنا کوئی جملہ تو رہتے میں کر پہنچا سکا اللہ کی معنی لین رہے بجدو پکار سنو ندا سنو بندے آکے اذان دی بات ہے اگر اذان دی بات ہوئے تو قرآن اچھ لفظ اذان بھی ہے قرآن اچھ لفظ سورہ توبہ اچھ لفظ اذان بھی ہے لفظ موزن بھی ہے بات اللہ اذان دی نہیں کر رہے بات ہو رہی ہے ندا دی پکار دی اللہ کرے جب ندا دی جائے ایمان علی تو کرنا کہ میں یوم الجمعہ فی یوم الجمعہ اللہ نہیں آکے جمعہ کے دن میں نہیں میں یوم الجمعہ جمعہ کی طرف سے تو پھر کرنا کہ فسعو دوڑ پڑو اتنے صحیح بخاری جو ایک حدیث پڑھ دے ماں بندے آکے دیئے جمعہ علی پاس سجدہ اذان ہو جاوے تو نمازین بلاون واسطے اس ندا دی بات ہو رہیں گے تا اللہ کرے دوڑ کے جاؤ پھر کھولو صحیح بخاری نماز دا باب اندھے وچھ حدیث لکھی ہوئی کہ رسول اللہ فرمایا جب مسجد کی جان نہیں بڑھو تو رک رک کر چلو کوئی توجہ ہی کوئی نہیں جب مسجد کی جان نہیں بڑھو تو رک رک کر چلو ٹھہر ٹھہر کر چلو وقار کے ساتھ چلو حدیث آدھی رک کر چلو حدیث آدھی رک رک کر چلو اور آیت آخری فسعو دوڑ پڑو تو دوڑنا کڑے پاس الہ ذکر اللہ اللہ کے ذکر کی جانے کوئی کتنی وہوا کرے کہ سزمت حق دا ہوئے جانے اللہ دے ذکر آلے پاسے کدی بھی زمانے نو اللہ دے ذکر دا پتہ نہ لگیا جے 38 ہجری چ کوفہ دی مسجد اچ کھلو کے علی نا کھڑا نہنو ذکر اللہ ہم اللہ کا ذکر
ਦੱਸੀ ਗਏ ਕਿਬਲਾ ਆਸਿਫ ਲੈਦੀ ਸਾਹਿਬ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਅੱਛਾ ਜਿਸ ਟਾਈਮ ਮੈਂ ਇਦਮ ਕਰਦਾ ਗੱਲਾਂ ਲੱਗ ਪਉਂਦੇ ਸਰ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਤਾਂ ਮੈਨ ਕਰਨੀਆਂ ਪੈ ਗਈਆਂ اکبر اور اکبر بھی ہم ہیں مولا علی ابن ابی طالب زوا نبتی کسے گھر دی دینے کسے پہلے نمبر تے منیا تا بھی منے علی نے کیو کسے چوتھے نمبر تے منیا تا منے مولا علی نے کیو کدائی مطلع علی ہے کدائی مقطع علی ہے باشا زوا گزارت ہے ہی نہیں ہوں میں پھر قرآن دی آیت پڑھ کے دسنا چاہنا کیتے اللہ کیڑے ذکر دی بات کر رہے الا ذکر اللہ فسو دوڑنا الا ذکر اللہ اللہ کے ذکر کی جانب اگر میں حق رکھ دا مولا دا فرمان سناون تو بعد تو پھر تائید حق ادا کر دیوے اللہ کرے یا ایو الذین آمنوا ایمان والو اذا جب نودیا للصلاۃ ندا دی جائے نماز کے لیے میں یوم الجمعہ جمعہ کی طرف سے فسعو دوڑ پڑو کس پاسے الا ذکر اللہ اللہ کے ذکر کی جانب دوڑنا اللہ دے ذکر والے پاسے یاد رکھے کون ذکر علی خود فرما رہے نحنو ذکر اللہ جمعہ دا سیکھے ہم اللہ کا ذکر ہیں یعنی اللہ سورہ جمعہ جلان کر کے پیاد ہے جب کوئی علی جیسا پکارے تو پھر دوڑ کر جانا نہیں یوم الجمعہ بھئی یاسر رضا علوی صاحب اللہ تو زندگی دراز فرماوے امام زمانہ کی محافظت وچ رہو یہ جملہ تو صحت و سلامتی واسطے میں ہدیہ کرنا چاہنا بارگاہ امام زمانہ کو توجہ چاہنا جمعہ تلاش کر کے دیوی جمعہ کیا ہے سبحان اللہ بادشاہ علی نقی الحادی صلوات و عزت محسوس آڈر میرے دسویں امام امام زمن دے بدادا بادشاہ دے کول ایک بندہ آیا اسے کہ مولا آپ کے نانا کی حدیث ہے کہ ایام سے دشمنی مت کرنا ورنہ وہ تم سے دشمنی کریں مولا کیا دن دشمنی کر سکتے ہیں بادشاہ فرمائے لیسا ہرگز نہیں جڑے پاسے تیرا ذہن گیا ہے ایام تو مرادوں نے مہربانی سے ذمہ دار بندے جس پاس سے تیرا ذلائے سا ہرگز نہیں اس نے کہا مولا پھر ایام تو کیا مراد بادشاہ نے پھر دینہ دے نام گنے علی بن نقی الحادی نے بادشاہ فرما رہے یوم سبت سبت آدم ہفتہ نو قبلہ تائی فرمائے دی یوم سبت سبت میرے نانا محمد کا نام ہے یہ توسل بڑھائے کرو ہر دن میرا مشکلہ کل دی یوم سبت سبت میرے نانا محمد کا نام ہے لہذا ہفتہ میرے نانا محمد کا دن اتنی آسان عربی کی اپنا ترجمہ خود کر رہی پھر مولا فرمائے یوم الاحد الاحد و امیر المومنین فرمایا اتوار میرے دادا علی ابن ابی طالب کا دن ہے توجہ چاہنا جڑ گئے تو مجلس انشاءاللہ دیوارہ چو بھی علی دی صدا آسی پھر مولا فرما رہے یوم الاسنین سین التن نکتالا سموار یوم الاسنین الحسن والحسین سموار حسن اور حسین دا دن یوم سلاسا منگل اللہ دن سید ساجدین محمد باقر جعفر و صادق سیاہ تو بولو میرے نام دے اتنے یوم العربا آگیا وہ پھر امام موسیٰ کاظم امام رضا علیہ السلام محمد تقی علی النقی اپنے تک مولا پہنچے میرا المنتظر بھائی لکھے اللہ ایسے ہادی عطا کیتے جنہاں دی نظیر اللہ دے جہان کوئی نہیں یوم الخمیس خمیس ہر بھی چاہتے ہیں لشکر نو خمیس فرمائے ابنی اس سے مراد میرا بیٹا حسن عسکری ہے میں جملے تے امام بارگاہ عظمت قائم چ لہران دے ویکھن مولا فرمارن ول جمعہ تو ہو ول حجا اور جمعہ تمہارا بارہواں امام ہے اور
پھر قرآن دی آیت سنو یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ ذکر اللہ وذر البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون جمعہ بھی دس چکے ہیں اللہ دا ذکر بھی دس چکے ہیں آج تو بعد جدہ سورہ جمعہ یا جمعہ دی جماعت اچھ کھلو کے آیت سنو تلپر ذہن جمعہ دی جماعت نہ آوے علی علیہ ذہن اچھ مالک جمعہ آوے یعنی اللہ کے آکھ رہے اے ایمان والو جب بارہواں کعبے کی چھت سے بلائے تو پھر دوڑ کر جانا بسم اللہ الرحمن الرحیم سب تو زیادہ ذکر ہے قرآن اچھا ایک عالم میں ربانی دیکھ جملہ عالم میں تصور چو بیک رہے کہ مولد ظہور بیت اللہ دی چھاتے ہو چکے انہیں ایک جملہ آکھا سے جملے تو ذرا غور کرے ذمہ دار اس نہیں تائی دھا خدا کر ذمہ داری تو مراد ہے جنان دے تلے کوئی زیر سایہ ہے کوئی بیٹا ہے بھائی ہے اولاد ہے تاکہ مجلس رکے نہیں نبز میں پھیلا دیا عالم ربانی کی اخرین بلال الباری فوق بیت اللہ اخرین میں دیکھ رہا ہوں کہ اللہ کا بلال کعبے کی چھت پہ اذان دے رہا ہے اللہ حکم مصطفیٰ دا بلال ایک ہے اللہ دا بلال ایک مصطفیٰ دا بلال کچھ جملے سرکار قائم نے بیسی فیرے سے عطا کی تھے میں آتا زندگی سر سعید اچھ رکھی تو شکر ادا نہیں ہوں دا کہ ایک ایک مقام میں سائن عزت عطا کر دیں تو ترہ دیکھ دیں اچھ کئی بار عطا پہ کر دیں اسی ادا ہی نہیں کر سکتے ایک اللہ دا بلال ایک مصطفیٰ دا بلال یا کریں بلال الباری فوق بیت اللہ اللہ کا بلال کعبہ کی چھت پہ اذان دے رہا ہے فرق کے دوہاں بلالہ میں چھ اگر مصطفیٰ دا بلال اذان نہ دے وے تا زمین تے اندھیرہ ران دے اللہ دا بلال اذان نہ دے وے تا توحید تے اندھیرہ ران دے حضرت ان مصطفیٰ دے بلال تک جملہ موسیٰ علیہ السلام دا سب تو زیادہ تذکر ہے قرآن میں موسیٰ علیہ السلام بیٹھے ہیں جناب آسیہ دی جھولیے تو فرعون دا گزر ہویا آخر اللہ دا نبی ہے معصوم ہے آسیہ نو آدم اندے میں سنو چاہاں آسیہ منہ تکیتا بھی یہ تیرے علیہ نہیں لیکن فرعون نے چاہ لیا فرعون دی داڑی یہ چھیرے جڑے ہیں ہیرے آخر حیبت اللہ نبی موسیٰ علیہ السلام نے بظاہر ننی انگلیاں موسیٰ علیہ داری چھت چھت فیرون اس گلت رہی ابھی تھوڑی دیر بعد چھوڑ دے سی اور گرفت مضبوط ہوندی گئی فیرون کوشش کی تھی انگلیاں نہ چھڑا سکے بظاہر بچے موسیٰ علیہ السلام انگلیاں نہیں کھلا سکے آسیہ لے پاسے ہوئے جاتے آسیہ مسکرا رہے اگلی گالے نا انشاءاللہ مجلس جنت بن جاوے بے کو اللہ دے بڑھائے ہو میرے تو کیسے بظاہر بچے لیکن اللہ دے نبی ہے حیبت اللہ موسیٰ علیہ السلام جناب کوشش کی تھی نا کہ ہاتھ نہیں موسیٰ علیہ السلام دا اپنے تولے دا کر سکیا آسیہ لے پاس اوے کے پیادہ ہے حاضر ہوا یہ تو وہی ہے کیا بات ہے نام زمانہ راضی حاضر ہوا یہ تو وہی ہے اسا کہ کون اسا کو جندے پیچھے ہزاراں بچے مرائے جناب آسیہ قریب ہے ہاتھ تے ہاتھ رکھے موسیٰ علیہ السلام نے انگلیاں چھوڑ دیتی میں ایک دعوت فکر دے کے جا رہی سے جملے بیٹھ دربانہ تے محل دے نوکران ہاتھ چھڑائیں تو موسیٰ نے نہیں کھول دی فیرون خود زور لائے تو موسیٰ علیہ السلام بظاہر ننی انگلیاں نہیں کھولی آسیہ زور ہی نہیں لائے جناب آسیہ نے ہاتھ رکھے تو انگلیاں کھل گیا کون جڑا سمجھ کے بولے معلوم ہویا دھامے سامنے گناہگار فیرون ہی کیوں نہ ہوئے اپیل چنگی ہوئے تاری آئیہ دھوس کے بلی گیا موسیٰ علیہ السلام موسیٰ کیا حاضر ہو یہ تو وہی ہے کیمیں اسا کہ جندے پچھے بچے مارا نہیں تنی طاقت ہوئی نہیں سکتی میں تنی موسیٰ دا تذکرہ چھوڑا تو جدہ قائم دا ظہور بیت اللہ دی چھاتے اسی نا سرکار سجاد بلند کر کے کسن لوگو اے عام حت نہیں حاضر ید اللہ
وَيَدُّ محمد وَيَدُّ عَلِيٍ، یہ اللہ کا ہاتھ ہے، یہ محمد کا ہاتھ ہے، یہ علی کا ہاتھ ہے۔ بیت اللہ دی چھتے میں قائم دے جملہ تھا اس مقام دے دہرایا ہے، اگر نبی دے ہاتھ سے جتنی طاقت ہے تو ید اللہ دے وچ کتنی طاقت ہے۔ فرعون نے دو تاش منگوا لے، ایک جاگ روشن کروا دیتی اور ایک جواہرات رکھوا دیتے، کہ اگر یہ نہ ہویا تو پھر اگ والے پاسے، ویسے وہ ہویا تو پھر جواہرات والے پاسے، اگر چمک دی وجہ تو اس میری داڑھی چھت رکھے آگے تو چمک جواہرات نہ لبھی جائے۔ موسیٰ علیہ السلام زمین تے ٹرے پر اگ والے پاسے نہیں، جواہرات والے پاسے۔ اللہ کے موسیٰ رک جا، موسیٰ رک گئے، اللہ کے منہ کر اگ والے پاسے، توحید اگے کون بولے، موسیٰ علیہ السلام اگ والے پاسے، اللہ کے قریب، ہور قریب، اگ تے بالکل قریب آ، آواز قدرت ہے، موسیٰ ہاتھ ودھا تے اگ چاہ تو مصطفیٰ دے بلال دسو، پھر اللہ دے بلال تے ختم میرا بیان۔ جناب موسیٰ علیہ السلام نے اگ چاہی اللہ کے منہ وچ رکھ، یہ وجہ ہے کہ موسیٰ علیہ السلام دی زبان وچ لکنت ہے، رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی۔ موسیٰ علیہ السلام اگ جی میں منہ وچ رکھی، توجہ چاہنا مجلس جنت بن جاوے اگلے جملے تے، جناب آسیہ دوڑے اگ چاہ کے باہر سکے، موسیٰ علیہ السلام پہ دن بار الہ اگ دے قریب لے گئے تے ٹھیک، زبان کڑی خوشی ساری ہے، خالق دا آواز آیا موسیٰ میرا محبوب محمد اندک مزن حسی جدا نام بلال حسی، جدا آزان دے سی تا مدینہ لے کے سن سانے مزن نہیں چاہی دے، نی زبان چا لکنت ہے، تیری زبان تان لکنت آلی کی تی، یہ محمد مزن آگ سگے نبی لکنت آلہ ہو سکتا ہے، مزن لکنت آلہ نہیں ہو سکتا، اور اتائی تا حق ادا کر دیوے جدا قائم دا ظہور بیت اللہ، اے جملہ گھٹ مجمع سمجھے جدا ہونا اپنا چاہنا، قائم دا ظہور جدا بیت اللہ دی چھاتے ہو سی تو یاد رکھا ہے قائمہ کے سن، اے بار الہا جدا میرے نانے دا بلال ہا، اس وستے نبی لکنا تعالیٰ کی تہا میں ہاں تیرا بلال، میرے وستے کیسا انتظام میں خالق دا وعدہ سی، قائم تو خوش ہو جا کہ تیرے سامنے میری مشیت لکنت زدہ ہے۔ بیت اللہ دی چھتے قائم دا ظہور، ظہور تو بات ستاوی بندے بیت اللہ دی پشت آلی دیوار چوں سرکار قائم برامن کرے، کعبہ کربلا بن سی جدہ امام زمانہ بیت اللہ دی مڑی ہوئی حتیم آلی پشت آلی دیوار چوں مرتجز نو برامن کرے، تو عرضی نے چاہے مرتجز جو ایسی شبی برامت کریے، سونے چاندی دے زیورات، سونیاں چادرہ، سونی زین، چنگیاں واگاں، سونیاں رکاباں، بسم اللہ جا سڑ دیئے جی تھک بل دیئے، سادا تو غیر سادا دیڑا قائم اس نے برامت کرے، سنین دے ڈھلی ہوئی زین، اسی مرحبا مرحبا ڈھلی ہوئی زین، اسی کٹیاں ہیاں واگاں، بسم اللہ کرام انہیں ترٹیوں یا واگوں سن بڑا روز سنگد اس جملے تے، اور صدہ قائم مولا دے قدمات زخمی مو رکھے کیسی، مولا میری کان تے باو میں بھی کھاما کہیں چادر لہا ہی، الحمدللہ اللہ بڑا کسی کم ملی ہے، بسم اللہ جا سڑ دیئے جتے اقبل دیئے، مولا میں بھی کھاما کہیں نیزہ ماریا، مولا میں بھی کھاما کہیں تلوار ماری ہے، بسم اللہ اللہ ناصر روی ہو جندہ کئی مچھان اس بڑی وفا کی تھی مولا دی، بگنا سے سور اندھا حکمیں وسیم عباس آئی دی مجلس سے امام حسین دے مسائل اسی راج کے سور اپنا سور سکے دے، ہر سال تو شبی برامد ہو رہی ہے فرق نہیں پوندہ سائیں دی مجلس سے، لیکن اندھا حکمیں میں سنا دینا آخر تو دوما برامد کٹھے جپڑ سا، اللہ درجہ بلند کرے بابا صابر حسین شاہ دے جڑے زاکری کا نکوش چھوڑ کے گئے، جڑے قائم دی آمد تک راسن بلکہ قائم دی کچاری جب انہ لوگاں دی مجلسہ پڑھی سی، وہ فرمیندے نے دو میں بھرائے دے نفیس ہن پر جدہ کٹھے ٹورا نا حسین دھوکتے ٹوریا حسن چھانت، بسم اللہ بات سنو حسین مولا دھوکتے ٹورا نا، میں امید رکھنا دے تو زیادہ ظاہرین دا مجمع میرے سامنے تھے ہر پوتا ہے انج کرے جی میں لی دیا دھیاں چاند دیا، ورنہ زداروں جڑا کھا کے بے کے ٹر گیا نہ ہے تو اس کے بھی نبی دی دھی راضی، حسن جدوں بھی ٹر دیا نہ حسن چاند ٹر دیا نہ حسین دھوکتے ٹر دا، جا دو ہم بھیرامہ دیئے قبران گواہ ہے جڑا چاند ٹر دا انہیں دھوکتے قبر ہے،
مولا حسن امیر دی قبر اے رضا دے جہان اج واحد نہ ماں پتراں دی قبراں جنان دے تے دھوپ تے غربت کٹھی وسدی پئی اج وی قبر چ حسین بتول دے وینا دے بابا تیری دین ور رب دی گرمی کھا گئی ہے او امام اگر قلم چاونا تو انگلیاں سرخ ہو جاویں چھالا نہیں پوندا چھالا کونا نقش ہے معصوم نقش تو مبرہ ہوں انگلیاں سرخ ہو جاویں میرے مولا ایڈا نفیس کی باپ زندگی دا روزے دار ساری رات نان محمد اور کھڑ کے اللہ دی عبادت کر رات شب دار سید دن دا روزہ دار سید روزہ دار اس کیفیت نو سمجھے روزہ دا افطار دا وقت قریب ہوے دسترخوان تے مشروبات ہون دین ٹھنڈے شربت ہون دین ٹھڈا دودھ ہوندا ہے روزہ دار بھی کیفیت ہے سمجھدا نال آ باسی افطار فوری میں پانی پیواں تے مت گرمی دا روزہ مر جاواں جملہ نہ پڑھا جس دی شہادت پڑھدا جن دا روزہ زہر ہلا ہلا واہ بھائی واہ بھائی بسم اللہ بسم اللہ انشاءاللہ اپنے کسے کام وچ حالے نہ کرو امام حسین پڑھ دے ماں بابا جی پھر انشاءاللہ زندگی رہی تا حاضری جس سے امام حسین دی شہادت دی میرے دل نہیں منیا میں اس سرکار دی شہادت روزہ زہر ہلاہل کیا ہے زہر ہلاہل اگر اس دا ایک قطرہ جاری پانی سٹ دو ایک قطرہ یہ پھیل دی ہے آپ بھی جانور پانی تڑپ تڑپ مر وین اگر اس دا ایک قطرہ کسے جانور دے بدن تے سٹ دے ہوا ان دے پورے وجود چ خون شروع ہو ਇਹ ਰੋਂਦੇ ਤੋਂ ਇੱਕ ਵਾਰੀ ਆਤ ਕੇ ਜ਼ਹਰਾ ਦਾ ਲਾਲ ਤੇਰੀ ਆਪਣੀ ਕਿਸਮਤ ਮੇਰਾ ਮੌਲਾ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾ ਜਦੋਂ ਜ਼ਹਿਰ ਪਹੁੰਚੀ ਨਾ ਸ਼ਾਮ ਤੇ ਫਿਰ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਆਈ ਮਦੀਨਾ ਨਾਲ ਖਤ ਖਤ ਦੀਆਂ ਤਹਿਰੀਰਾਂ ਹਨ ਮੈਂ ਯਜ਼ੀਦ ਨਾਲ ਤੇਰਾ ਆਦਰ ਕਰੇ ਸਨ ਫਿਤਰਤ ਤੇ ਔਰਤ ਦੀ ਸੋਨੇ ਨਾਲ ਪਿਆਰ ਜ਼ਿਆਦਾ ਕਰਦੀ ਇਸ ਲਈ ਕਿਹਾ ਮੈਂ ਤਨ ਮੂੰਹ ਮੰਗਿਆ ਸੋਨਾ ਦੇ ਸਜਿਤਨਾ ਤੂੰ ਆਪ ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਜ਼ਰੂਰ ਸੁਣਿਆ ਹੈ ਤਿੰਨ ਹਰਾਮੀਆਂ ਲਿਖਿਆ ਜੋ ਇਹ ਸਾਡਾ ਇੱਕ ਮਾਮੂਲੀ ਜਿਹਾ ਕੰਮ زہر جو دین دیو اس کو تو ایڈا سنگین جرم کیتا ہے وہ بندہ آئی ہی نہیں جاندی ہائے نہ نکلے اسا کیوں دائیا جرم ہے ان دی ماں دا نام زہرا خدا دی لعنت وس جو دا ملونا تے بلے شس جو دا بنت یا شس اے او ملونے اس دا پیو جیڑا ہے ان دا بھی تارو سن لو زدہ جدہ مسلم آ کے آنا دارو لمارا دی چھاتے بھی مردین پانی تے پیوا ہو بندے دی ہائے نہیں نکل رہی پر جڑا تاریخ نال پیار رکھتا ہے گھر تے روسی پانی مسلم پیندے پہ اس مسلم دے منہ تے تلوار مارے شاباش بسم اللہ میرے مولا نے دی ہے قبول تو منظور فرما اور جڑی محمد ابن اشس ملون کندی نے جڑی بے حرمت امام حسین ابن علی دی کیتی ہے وہ میں نہیں پڑھ سکتا پڑھنا سخت روایت پڑھنا کوئی جرم نہیں ہے لیکن میں پڑھتا ہی نہیں میں ضرورت ہی نہیں ادب تے جرو وہ بار ماں پڑھ سی تو سیدا سن سی ہاں میں ایک اشارہ کر دینا اے ظالما کیو جے سلام دیتا ہے اکبر دے بابے دا رخ سارا پڑھ پہ چکا لے برگی علی بی بی آدھی آئی نہ مارو میں چگیاں پی جو مرحبا میرے مولا انہاں دی آہو بکا قبول فرما یہ اس خاندان دی ملونا جو دا بنت اشس یہ بھرائیں دے اس سے کمائی دے ذریعے جرنیلی مل گی تے کربلا وے چو سپا سالار بن کے آئے محمد بن اشس کندی وغیرہ یہ بھین دے کارنامے تے کامیاب ہوئے امام مسلط آ بیٹھے روزے دار امام روزے دار کی کیفیت کی ہوں زہر ہلا ہل جڑی اٹھ برداشت نہ کر سکتے
تے جسم چوں خون ختم جسم پھٹ جاویا مغلد امام رضا دی شہادت پہ پڑھدا ہوں کتاب وچ قبلہ میرے بعد موجود ہیں قبلہ سے ولایتی صاحب نے دعا کروانی تائید کرے سن اس گل دی مر جاواں جملہ نہ پڑھو میں تاریخ وچ پڑھیا امام رضا تے امام حسن انہاں دوہاں اماماں نوں او زہر ملی ملن دے بعد ہتھاں دی تلیاں وی پھٹ گئیاں مرحبا ماتم دی صدا آ گئی ہے پیراں دی تلیاں وی مرحبا یار بتول دے پتر دا غم میں ہے بسم اللہ کر ہائے کر کرو منا چھویں امام دی حضرت نے اور فقط امام دی ہتھاں اور پیراں دی تلیاں نہیں پھٹ گئی میں نے شبیہ تابوت دی قسم ہے حسن دی امی اکھاں چوں خون جاری ہو فقط امام سجاد دا خون سن کے رونے لگے امام رضا علیہ السلام دی اکھاں چوں خون جاری ہو اے او ظاہر ملی کے تیرے سلام مسلے تے آبے تن سیدہ دے جو دا تو جان نہیں ہے میں روزے نالا نمک سا دے میں نانے تے بابے دی سنت ادا کرے نا نمک کا روزے نفطار کرے سا آدھی قاسم دا بابا آکھو تا میں شربت نہ لے آؤں بسم اللہ امام دری باسا پیادر میں نہیں آتا تیری مرضیت لے آؤں جڑے زہر ہلال دی خصوصیت سن لئی نے اگر اس دا ایک قطرہ کسی بھی حیوان جانور دے تے سٹ دیو رکھ دیو وہ تو پورا وجود سبز ہو گئے کیونکہ خون ختم کر دیں دی پورے وجود پھٹ ہوئے پوری جلد پھٹ ہوئے دی یہ ظاہر ہے فرق ہوا ہے تہائے کریا ہے تے لیدی دھیاں تو ہاں جدا میں دام میں نہیں ہو پر سین عطا کرے سی ازادار لایا او قران میں ہاتھ رکھ دے نا امام میں حسن مصلی تے تے قاسم ویڑے چ داخل ہوئے اس ملونا سمجھے متا قاسم بابا دا ہاتھ نہ کے اپنے گھر میں ٹر جاویں اس اتنی تیزی نال شربت بنائے ایک قطرہ نہیں 11 قطرے زہر ہے ایک باری سینے پہ ہاتھ مار کے آ زہرا دلال تیری اپنی قسمت مرحبا الحمدللہ امام دے سامنے لے قاسم جھولیے امام نے ہن امام حجت تمام کیتی او جڑا خطا ہے مضمون کسے نوں بھی آپ سو تو سنا دے سا یہ گلاں ضروری ہیں میرے حصے چن ضرور قبول کرو امام حجت تمام کیتی جڑا خط شام وچ آیا پہلی خط دی تحریر آئی وے میں یزید نال تیرا عقد کرے سا امام دا غربت بھرے جواب سنے امام جام ظاہر اللہ خط رکھ کے پیادن جو دا میں تیرا چنگا شوہر ہاں سمجھن ال سمجھ جا جڑا انہاں دے غم میں جتنا روسی نو اتنا روا لے سی میں تیرا چنگا شوہر نہیں خادی تحریر ہے کہ میں یزید نہ تیرا عقد کرے سا امام دعا جواب دیتا امام فرمائے دے میں سنجاوان میرے پچھے نماز پڑھنا لے دنا ہو سایا امام کہتے ہیں دوئی تحریر ہے خادی بے میں تن سننا دے سا امام فرمائے دے تو میرے تو منگی ہی کچھ نہیں آکھے تو مدینہ سننے دا بنا چھوڑا پڑی ہائے نکل گیا دیئے قاسم دا بابا پی ایک نگاہ کی تیس نانے دی قبر آلے پاس ایک ماں دی قبر آلے حق تو بندہ میرے دوں اشار ایک جات کا مرحبا قسمت خدیجت القبر آلے دی واہ واہ مومن ایک سطر تو ہی روند مرحبا میرے مولا بسم اللہ کرا حق تو بندہ میرے دوں میں اشار ایک جات کے ہوئے واہ واہ پیو دی قبر کدائیں دی دی قبر کدائیں تدھیئے ہوئے ان کوئی کدائیں رول کے مر گئی کوئی کدائیں رول پتران دی قبرہ پتران نال مل لیا پھر آماں دی مرحبا آزاد راہ نے مظلوم نے کربلا بسم اللہ مرحبا کیڑے کیڑے درد نوں رو وی اس کے زدار امام نے جام لب نال راج کے سن دیا دے اور زہر الہ ایسی زہر ہے جند ملن دے فورن بعد امام دے منہ تو خون شروع مار ما کی مراد بھارا بابا کیڑے ویلے سیدہ دا غریبا دے پیڑے ٹائم رات دے کس حصے چ میں اچھا بابا بابا تیاری کی دے قاسم میں ایک گل کرنی ہے نانے نال ایک کرنی ہے زخمی ماں نال اس رات دے بازے نے رکھو مولا تو تے گھر اچ امن و سکون عطا فرمائے مولا تو مشکلہ پریشانیاں تو نجات دے وے اللہ تواڈی مشکلہ آسان کرے میں مسافر دی دعا ہے اے جڑی گل میں ہن کروں اس ایک گل واسطے میں 8000 کلومیٹر دا سفر کر کے آیا اس ایک بات واسطے بابا ناصر شاہ اور علی عیسائی محنت اس ایک گل واسطے سی سارے اکٹھے ہویا جڑی میں ہن کرنا چاہنا اگر حاصل کر لی تے روح مجلس حاصل ہوے سی بل راضی تے نبی دی ہو گئی ہے جڑے تو گھر اٹھ رہے ہیں اے گل نانے دی قبر تے آ کے نہ منہ چ رات پہ باندھی ہے تے قبر تے مٹھا لا کے پیا دے پھرا میت لایا میں قبر دی جا دے سبحان اللہ مرحبا نبی دی قبر ہل گئی ہے ہولے ہولے آواز آئے نا
سرکار نو امتا منڈے بھی تا لگا ہوئے قبول فرماوے تے نہیں حسن امیر ماں بتول دی قبر تے صبح لے زیارت کر دیاں زیارت سیدہ تو عظمت نال مولا سلام کر دیاں مولا پڑھ دے میری راشدہ اماں میری تقیہ اماں میری نقیہ اماں میری مفسرہ اماں میری محدث پورا مدینہ سندا امام حسن دی زیارت سنن واسطے جنت اور بقیع بندے آندے ہیں بھئی امام پتر مخدومہ ماں نوں ملن کیویں آندا ہے مر جاواں جملہ نہ پڑھا اج پہلا سلام ہے تے زہرا دی قبر ہل گئی ہے قبر نانے اپنے ویڑے شہادت پڑھی گئی اس بی پی دا درد کسے وکھرا نہیں بیان کیتا حالانکہ جتنا اس بی بی دا نقصان ہوئے نا اے او بی بی اے جن دی پوری زندگی ٹکڑیاں چ لگ گئی ہائے ہائے زہرا دے ویڑے آئی تے حسن دے ٹکڑے کربلا بڑھاپا آیا تے پتر دے مرحبا شاباش بسم اللہ ہن رنگ بنے جویں میں پڑھن دا دیا بسم اللہ کرا چلا اپنے کسے کم وچ ہائے نہ کرو اے او بی بی اے جن دی زندگی ٹکڑیاں چ گزر گئی ہے محسوس ہوئے بی بی حقل ماری کون کوئی آواز نہیں آئے علی دینو آئی بطول دینو آئی تے زمانہ دشمن آئی دے وارس بی بی ترائے سالوں نے قاسم دے سر تھے قاسم دے موڈا لاج پہ دی جاگ اولاد اللہ بندہ بے وسم اسی میں کے بیان کرنا چاہتا قاسم دی حق کا بند ان تے سر بلند کر کے آدھے نمہ بابا آگے بی بی آدھی یہ دروازے تے کوئی ہے بلندہ نہیں تیرے بابے دے دشمن زمانہ پتہ کرے نہ خیر ہوئے نکلے تری سالوں تلیاں بلند کی پیرا دیا اچا آواز کر کے پیاد بولے نا یا میں غازی نو سد مارا ہائے نکلیے سید حقل مار کا دوچا نہ بول مت میری زینب سن دی پئی ہو مرحبا لزمت اللہ لزمت اللہ علی جائیے راز امام حسن بستر تے جناب قاسم بابے دے سینے جڑی منہ چرات پئی آندی او ماں صاف کریں دی جڑی اکھا چرات پئی آندی او قاسم صاف کریں دی اے جملہ بادشاہ حسن امیر میں گناہگار ہوں ایسا عطا کیتا ہے اور حقیقت دے بالکل قریب ہے تسی منے سو رو رو کے پیا دن قاسم بابا زہر دا درد ہے صحیح راد نہیں بابا رون دے کیوں ہو حسن آدن کربلا بابا کربلا صحیح راد میں نہ حسنا تو تم ہوسی تے چاچا ہوسی اکلا اے تعویز نہیں ہے میری وصیت ہے جدا اجازت نہ ملی نا میری وصیت چاچے نوں پڑھاویں اجازت مل ویسی تے چاچے نوں چھوڑی نا رمی نال رو کے پیدا چا بابا جی میں لڑا تے جنگ یتیم دی ویکھن آسے ساری محنت بھول جاوے اس برطانیہ والے جملہ نہ بھولے کسے جا تے کم آسی جدا کن جنگ ویکھن آسے سیدہ دے قاسم جی تو لڑے تا میں آساں رو کے پیدا بابا وا تیری ملی ہوئی زہر دی قسم ہے ہو سا یتیم پر تیرے نال آج وعدہ کرے نا میں انج لڑساں چاچے دے پتر چوی کیا سن میں چنی کیا سن میرے لہن دے بعد چاچا بے بے کے گیزی کڑی جاتی رتھا ہے میرے موئے بھیرا دے نشان سبحان اللہ بسم اللہ الحمدللہ چاچا نے پتنا دیا لاشا چوی کے آسن میری چنی کے آسن فرمائے حال قاسم ہون جا نماز فجر دا وقت قریب ہے ہون میری یہ بھیڑا اٹھی ہیں اس کو نماز سارا امام حسن نے کیوں نہیں بھیجیا پہلے امیر قاسم نے بھین جاگ دی ودی ہوئے نا تو کوئی آپ کو بھیرا مر گئی بھین مردی نہیں
جے کوئی ستی بہن دا موڈا حالات آکھے جاگ بھرا مر گئے ہو سکتا بہن بستر تے مر جاوے قاسم ٹردے ٹردے ایک اور جملہ جی سین دی میں گناہگار تے پائے قاسم ٹردے ٹردے مدینے دی گلیاں چ ایک سڑے ہوئے دروازے دے باہر زمین مجلس مکے تے کسی بزرگ کو پوچھیا سڑا نالا کون آ کون آ جڑی اندر کھلو کر ہوندی سڑے دروازے دے باہر جناب فضا دے میں ترے مصلی نماز فجر واسطے روندی ان کدی ماں دا نام کدی باپ دا ہن کون پوچھے جناب علی جناب فضا دن میں مصلی بچھائیں تالیہ دا آواز ہے اماں دروازے تے پھرا حسن دی خوشبو آ رہی ہے اماں ویکھو نعمت میرا ویر آیا ہوئے اے بھی فضا دن میں انہاں ماں دی اج پڑھ کے میں دروازہ کھولے میں زمین تے بچہ نظر آیا بی بی فضا سمجھے شاید کوئی سوالی ہے بی بی پیادے نے جے ول جا زینب نماز بھی پڑھ دی تھوڑی دیر تا یامی جو منگ سے میں تن لے دیں سام چل اپنے پتران دا کوئی غم نہ ویکھو قاسم دی یتیمی دا صدقہ تلیاں تے ایک اڑدا ہے تے نکے نکے ہاتھ بن کے آدھا دادی میں کوئی منگا نہ لا مرحبا دادی سو جان میں میر پیو دا پوترا میرے باپ نو زہر مل گئی ہے شیوں تو رہائی نکلی ہے فضا ہاں نہ لائے پر پہ یہ فضا کھلے زہرا دیوال اس علاقے آلیو فضا دیے میری نظر پہ یہ پہلے اور انی ہے جڑی لاہور جرول کے مر گئی غازی دی بھین بھین کر کے آ دیے بھینا میں خواب ڈٹھا ہے باب علی دی پاگ کھل گئی صدقے جوان جوانو دعا بین میں کل سوم کر کے آ دیے میں بھی خواب ڈٹھا ہے اماں زہرا مو پاسے دے درد بھول گئے خواب زینب سن دی آئیے مٹی تے بہن دی آئیے بہنا منہ کر کے آ دیا اپنے سنائے نے میرا بھی سنو میں لاشا ڈٹھا ہے ہائے حسن دا لڑدا نالے خون والا جی بابا دریائے رو کے آ دیے ودا قاسم بھج دے سبحان اللہ مرحبا جن شرم آوے نہ روئے جڑا جنازہ سمجھ کے اوندی ہائے ضرور نکلے بی بی آدھی آلیا تیرا خواب صحیح ہے اللہ مان مانکی میں بی بی آدھی پہچان بھتری جا ملن آئی قاسم نو بی بی آلیا ہاں اللہ کیا دی قاسم لال تیرے سارے چمیٹیاں کہیں پائیاں ہائے کر کرو مانا لیو قاسم آدھے اممہ نے پائیاں بی بی آدھی تیرا گرے بان کس چاہ کی تے ہے قاسم آدھے اممہ نے کی تے بی بی آدھی تیرے رخ سارے آدھے مٹی کہیں لائیے اممہ اممہ کرد آیا پھوپی دے ہتھا تو لہند آیا ماتمی جوانو چادر چاہت را کیا دے جل دیا پھر آنو زہر میں لگے میرے تے کرو سوال اٹھارا پھر آئین کسے دنا نہیں چایا ہی کو دنا چاہ کیا دیا غازی پھر آ مرحبا مرحبا بسم اللہ مرحبا بستے رو یار علی دے دیا دارو ٹر پیاں لی دیا نواں تے دھیا دروازے ہاشمیاں دے کھل دے آئے تلواراں دیا چمکاں مسلم مدینے دے بازار چھکلا ودے مرے دین ہکلا مار کیا دن مدینے آ لیو کوئی مسلمان بازار نہ آوے ساڈی بھین ویڑے چوں باہر آ گئی ہے جوانوں تہاڈی ہائے نکلیے یا حسن امیروں پنوے خون دی الٹی آئی ہے جنہاں گھراں تے رونے ہکل مار کیا دن فروا حسین فرمین دن ہن میں جعفر پھرا تموں وے
قدمو محمد حنفیہ دا چہرہ کون جڑا ہائے نہ کرے ٹھڈا سا بھر کے آ دن سارے آئے بابے دی شکل لالا نہیں آئے آواز آندا آیا تے غازی دروازے تے روندا پیے بھجیے مولا حسین حقل مار کے پیا دن غازی پھرا اندرا پھرا نو زہر مل گئی ہے عباس قدماں تے ہتھ لا کے آ دے مولا اندر کیویں آواز لڑنا نہیں ہے قدمہ دیا تلا کیا گیا جو روک نہ امام